Yeah, me-1.com, Mister Zofar, Mister Johnny, اها. Y'all need to slow down. Slow down if you can't keep up. I've been in it for a minute, ain't a moment I ain't winning that. I run this game, say my name to the crowd. They know that I hold shit. I wouldn't suggest that you question unless you gon' handle that. It's stress where you rest, so you best not provoke, 'cause them streets I done ran all that. Y'all need to slow down. Slow down if you can't keep up. If you can't keep up. Y'all need to slow down. Slow down if you can't keep up. If you can't keep up. Y'all need to وصلت النجاسة فيكم سبوا أحفاد الرسول، لو ما البقيع وبيت الله والرسول فيكم أصول، وادخل بلادكم واحتلكم وزلمكم أجيب أجلهم، والبش عزيزهم من قبره عشان نعرف شنو أصلهم. مالكم في العروبة أصل، نسلكم من إسرائيل، أحفادك أولاد بنتك من إسرائيل يا عميل، واللي يحاول ينكر هالشي بهالشي يملك دليل. درع الجزيرة سعودي لكن صهيوني التمويل. 2017 صرنا للحين بسب الأديان، عترة كربلاء تشرفكم لأنها أطهر مكان. انتم في الرياض ايش عندكم غير انها معقل وهابي؟ بلادك تتمنى تملك حضارة مثل حامورابي. يا دون عبد الله خف علينا، رجعتك مالها اي معنى، كم مرة خسرت ضدنا والحين راد تحكها معنا. لو ما دسر يا اخو القحبه كان لساتك مستمع، خطوة بخطوة الرب علمه خلى الناس اللي تستمع. سيبك جي مالك بالدسات، خلك عمود الهادف ضد راب العراق، ما تجملوا بمحتوى ديسكو الزائف. انا شايف انك كنت خايف يوم سبيت بلاد، عارف ان غير الشر ما تلقى وما عندنا خيار تسامح. تم تغيير اسم بلادكم وبحضور كل الملا، KSA الفرع الثاني تبع كعبه كربلاء. Slow